ادا دوستیں نال گݙ ماشاءاللہ اساں امام بارگاہ آلی جگہ تے ویندے پیوں۔ ڈیر بھائی اساݙے اڳیتے۔ تاں اندر دا جیڑھا ذاکر صاحب ہے، او اساݙے علاقے دا ہے، ہوندا اڄ ماشاءاللہ تہاکوں آواز ٻدھیندوں، ہوندا ذاکری تہاکوں سݨویندوں۔ تاں ویڈیو نال تہاں جڑے رہسو۔ تے انشاءاللہ جیڑھا بھی اڄ دا ولاگ ہے، او خوبصورت ہے، پورا محرم دا ہے، اساݙا اپݨے شہر مری شاہ دا جیڑھا سین ہے، سارے تہاکوں ݙکھلیسوں۔ تو بسم اللہ کر تے پہلے تہاکوں ذاکر دا دیدار کرویندوں۔ میں عرض کر رہا ہوں، علم کسے کہتے ہیں؟ علم کے لغوی معنی ہیں نشانی، علامت سے علم ہے۔ اسے علم کیوں کہا جاتا ہے؟ کیونکہ یہ اسلام کی نشانی ہے۔ ہر ملک کا ایک پرچم ہوتا ہے۔ پاکستان کا اپنا پرچم ہے، ہندوستان کا اپنا پرچم ہے، عراق جاتے ہیں تو عراق کا اپنا پرچم ہے، ایران کا اپنا پرچم ہے۔ یہ پرچم کیوں بلند کرتے ہیں؟ کیونکہ یہ ملک کی نشاندہی کرتا ہے۔ ایسے ہے کہ نہیں ہے؟ ماشاءاللہ دوستو، توہاں بھی ذاکر ٻدھا تے اساں بھی ٻدھا، یقین کرو ماشاءاللہ خوبصورت پڑھدے۔ تے اساں ول شہر آ ڳیوں، ماشاءاللہ شہر دے جیڑھے عوام ہے او حالی ودے۔ تے کم از کم جیڑھا جلوس ہے او 12 وڄے نکلسے۔ تے اڄ دا توہاں کوں پورا اساں سین ݙکھلیسوں، ویڈیو نال جڑے رہو۔ ادا سنگت سارا ہوٹل تے ولا ڳیوں۔ ہیݙوں اے سارا ڈیر آلے، زاہد آلے سارے سنگت گݙ ٻیٹھن۔ چانڈیا ہوٹل تے اساں چاہ پیوݨ آیوں، میں کہیا چاہ پیوں، سر اچ درد ہا۔ چاہ پیوݨ کنے بعد ماشاءاللہ سبیل لاوݨ اساں ویندے پیوں، سبیل وغیرہ لیسوں، پورا ٹیم اساں نال گݙ ہے۔ ماشاءاللہ مولا حسین دا سبیل آلا جیڑھا ہکڑا رواج ہے، او تھیندا پئے، مسات میݙا لیندا پئے۔ تے ماشاءاللہ ہیݙوں جلوس بھی نکل آیا۔ اے ماشاءاللہ گاݙی ویندا پئے فارچونر، یاسین بھائی دا پسندیدہ ہے۔ تے باقی دوستو انشاءاللہ سارے دوستوں کوں گزارش ہے، اساݙا ویڈیو کوں لائک کرو، چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں شیئر کرو۔ ماشاءاللہ پولیس اپݨا ورک کریندا پئے۔ اے جلوس دا ماشاءاللہ جیڑھے منظر ہے، او تہاکوں ݙکھلیندے پیوں۔ اساݙے شہر دے وچ جیڑھا رواج ہوندے، او سارا کجھ تھیندا پئے۔ علم پاک دا دیدار کرو۔ ماشاءاللہ جلوس دا جیڑھا سفر ہے، او رواں دواں ہے۔ خوبصورت سین ہے، ایݙوں صفدر بھائی بھی کھڑے۔ تے اساݙا جیڑھا ہݨ سفر ہے، او راجہ ریاض نال گݙ ہے۔ او اساں کیوں ویندے پیوں، تہاکوں ݙسݨیندوں۔ دوستو، ماشاءاللہ اساں ہݨ موٹر سائیکل تے ویندے پیوں، بائیک تے۔ ڈیر بھائی کال کیتا نیاز آلے، تے اڳیتے ݙیکھو، آکھے تہاݙے واسطے اساں اسپیشل لنگر رکھی کھڑوں۔ اتھائیں اساں پڄدوں تے ݙیکھوں کیا ساݙے واسطے رکھی کھڑن، کیا کونی، سارا کجھ تہاکوں ݙکھلیسوں۔ ویڈیو نال رہو۔ اساں وی بکھ مردے پئے ہاسے، راجہ صاحب میں ݙوہیں گݙ سوا پریشان ہاسے صبح دا۔ بہرحال اتھائیں پڄدوں، ݙیکھدوں کیا رکھی کھڑن، جیڑھا اتھاؤں the view ہوسے تہاکوں ݙیسوں، ویڈیو نال رہو۔ السلام علیکم دوستو، تساں ݙیکھدے پئے YouTube channel Yasin Dasti official and face book page Yasin official. دوستو، ماشاءاللہ اڄ محرم دا ݙینہہ ہے، او منایا ویندا پئے۔ جیڑھا سین ہن، جیڑھا شہر دا ایکٹیویٹی ہن، سارا تہاکوں ݙکھلیندا پیاں۔ اتھائیں لنگر کھمدے پئے ہن، چھوکرے فون کیتا تے اساں اتھائیں آ ڳیوں۔ تے ݙیکھدوں کیا ہے لنگر ہے، جیڑھا کجھ ہے تہاکوں ݙکھلیندوں۔ تو ماشاءاللہ بریانی وغیرہ ڈیر خان دا مہربانی، اساں کال کیتے، اساں کوں منگوائے، میں تے راجہ اتھائیں پڄ ڳیوں۔ کھاؤ تے بسم اللہ، چیک کروں۔ واہ واہ۔ Okay, okay. دوستو، ماشاءاللہ اساں لنگر کھا گھدے سے تے اے بچ پیا۔ میں کہیا یار، ایہو ڄل تے یاسین بھائی کوں ݙیووں۔ یاسین بھائی بھی اتھے پریشان لڳا کھڑے، کیونکہ اڄ محرم دا ݙینہہ ہے، اڄ لنگر جام تھیسے، حالی شروعات ہے۔ حالی شروعات ہے، اساں اتھے ہی ویسوں، یاسین بھائی کوں ݙیسوں۔ یاسین ݙیکھدوں گھݨا خوش تھیندے، او سارا کجھ تہاکوں ݙکھلیسوں۔ ڳالھ سݨ، اگر اے پنݨ والے معاف کرݨ والے بھیݨ نہ آوے نا، وݙا مݙی ہے پنݨ اچ۔ ہاں۔ ہاں، اے جیڑھی چنڈری کندے نا، حالی دیر ہے سائیں۔ ہاں، جا اے کیندا وے۔ چلو، چلو، چلو۔ ہݨ ادھی دے کھادی ہݨ اٹھاوے۔ او بھی انجوائے کریندا پئے، ٻیا ساری سنگت بھی کر ڳئن۔ اے صرف ایندا مہربانی ہے۔ دوستو، فائنلی اساں ہݨ شہر والی سائیڈ ویسوں۔ اے اینکوں ݙیسوں یاسین کوں، یاسین کنے بعد جیڑھا ماتم دا رواج رسم ہے، او سارا کجھ تہاکوں ݙکھلیسوں۔ انشاءاللہ ویڈیو نال رہو۔ اڄ دا ولاگ خوبصورت ہے، جیڑھا سسٹم نال ماتم تھیندے، جیڑھا محرم الحرام دا سین ہوسن، سارے تہاکوں ݙکھلیسوں۔ چیک کرو دوستو، دکاناں وغیرہ سارے اڄ بند ہن، کیونکہ اڄ محرم دا ݙینہہ ہے۔ سو دوستیں دا اساں ٹائم ویسٹ گھݨا نہ کریندوں، تو ڄلدوں یاسین کنے، یاسین بھائی کوں لنگر نیاز ݙیندوں۔ ول اڳیتے جیڑھا اساݙا رول ہے، جیڑھا ایکٹیویٹی ہے، او سارا تہاکوں ݙکھلیسوں۔ اساݙے ویڈیو نال رہو، پورا شہر اڄ تہاکوں وزٹ کرویندا پیوں، اپݨا مری شاہ شہر۔ اڄ حسن حسین دا غم دا ݙینہہ ہے، محرم دا ݙینہہ ہے۔ دوستو، یاسین بھائی کنے پڄݨ والے ہوں۔ یاسین آ ڳیا۔ اے تیرے واسطے ننگر چا آیوں ہاں، حال ہے۔ مہربانی۔ اے ہل ڳیا امام بارگاہ۔ نہ ونڄݨ دیر ہے، ویسے دوست کے ݙتے نے، مہربانی ہوں کا۔ سبسکرائب کریسو، اے چاول۔ عادل ہݨ سنگت نال گݙ انجوائے کر، اتھائیں ٻیٹھے نہیں۔ ماشاءاللہ دوستو، ننگر وغیرہ کر تے اساں ول اتھائیں جلوس والی جگہ تے پڄ ڳیوں۔ پولیس والے بھی بھائی سارے ٹیم جیڑھا ہے او اپݨا ورک کریندا پئے۔ تو ہݨ جیڑھا ہے اے جیڑھا جلوس ہے او ویسے مسجد والے سائیڈ، اتھائیں جیڑھا ذوالجناح وغیرہ نکلدے، انہیں دا جیڑھا رواج ہے، او رسم ہے، سارا کجھ تہاکوں ݙکھلیسوں۔ ماشاءاللہ اے ماتم بھی تھیندا پئے، چیک کرو۔ جلوس فائنلی دوستو پڄݨ والے او جگہ تے، مسجد دے اندر ویسے، او جیڑھا اتھاں دا رسم رواج ہے، سارا کجھ تہاکوں ݙکھلیسوں۔ خوبصورت سین ہے، خوبصورت ولاگ ہے اڄ دا۔ ماشاءاللہ محرم دا ݙینہہ ہے۔ ایمبولینس آندا پئے تے ݙیکھدوں ایہو ایمبولینس کوں اتھے رستہ ملدے یا نہ ملدے۔ ایݙوں جلوس ہے، ایݙوں ایمبولینس آ ڳیا۔ تے انشاءاللہ میکوں تے لڳدا پئے اینکوں رستہ ملسے، کیونکہ ایمبولینس کوں کوئی نہ روک سڳدے، انہیں دا مجبوری ہوندے۔ سو چیک کریندوں کہ انہیں کوں رستہ ملدے یا نہ ملدے۔ رستہ مل ڳیا اونکوں۔ ماشاءاللہ دوستو، ڈہر بھائی دا ہک دفعہ ول کال آ ڳیا، اے ݙوجھی دفعہ کہ ننگر تیݙے واسطے اساں رکھی کھڑوں۔ تو ہݨ میں ٻیا کوئی دوست گھدی ویندا پیاں۔ محمد مراد بھائی میں نال گݙ اے، تاں اساں اتھے پڄ ڳیوں۔ تو ماشاءاللہ ݙوجھی دفعہ ڈہر بھائی دا مہربانی، کال کیتے، آکھے ٻیا بریانی آندم تیݙے واسطے اسپیشل۔ ماشاءاللہ اے چیک کرو ٻوٹی والا، ہاں۔ سلام ہے، سلام ہے، تاں مہربانی ڈہر خان۔ میں ول ہݨ ٻیا سنگت کوں گھدی آیا، میں کہا توں بھی چلو انجوائے کر، مردا ودا بکھ نال۔ اڄ اوں چاول کنے بہترین چاول نہیں۔ سلام ہے، ہاں یار، ایہو کتھوں کنے آندے؟ پمپ والے کنے آندے۔ ہاں۔ میں تو ٻوٹے آندا کھا کے چنڈرے ہیں۔ واہ واہ۔ ٻوٹے آندے۔ دوستو، ڈوگرانی بھائی والے بھی ماشاءاللہ ماتم کریندے ودن۔ پورا ٹیم چیک کرو، ماتم دا جیڑھا رواج ہے، او رسم تھیندا پئے۔ مسجد والی جگہ تے فائنلی قافلہ پڄ ڳیا۔ اندر دا جیڑھا او رسم رواج ہے، او میں ریکارڈنگ نہ کر سڳیاں۔ باقی اڳی تے جیڑھا ویو ہے، او تہاکوں ݙکھلیندوں۔ ویڈیو ودھیک لانگ نہ کریسوں، جیڑھا ایکٹیویٹی ہن، او بس شارٹ کٹ ہی تہاکوں ݙکھلیندوں۔ واہ ڈہر واہ، آخر تک نہ چھوڑے ہاں۔ راجہ حال ہے۔ دوستو، جلوس وغیرہ جیڑھا ہا، ننگر وغیرہ کر، ماشاءاللہ ٹائم اینڈ تھی ڳیا۔ تاں اڄ دا ولاگ اساݙا اتھاں ہی ختم تھیندا پئے۔ تاں ویڈیو کوں لائک کرو، چینل کوں سبسکرائب کرو، تاں فیس بک پیج کوں فالو کر چھوڑو، مہربانی دوستو۔ اے ہݨ سارے دروازے کنے واپسی ویندے پئن، ہر کوئی اپݨے گھر۔